تبارك. ہمیشہ پوترا میرا من دی طرح شفقت دا ہاتھ انہاں سر تے رکھیا اور ہمیشہ جھولی چاہ تے انہاں دعا کی مالک زمانہ بادشاہ نظر بد تو محفوظ رکھن اور سایہ سلامت رکھن اور ایسے لوگ روز روز نہیں آندے خوشامد کرن والے دی نسل سے لانت میں منبر تے کھڑا ہو رہے منبر دی کوئی تعظیم ہے حرمت ہے عظمت ہے ایتھے کھلو کے میرے دادا استاد قبلہ فرمیندے جڑا ایتھے کھلو کے جھوٹ بولے ستا ضلعیاں چنگا پیو کوئی اور بزم ذاکری اچ قبلہ غلام عباس رتم صاحب ایک ہے انہاں کولوں دعا وصول کرنی ہے انہاں دے سامنے کوئی ذاکری نہیں منواونی وہ دعا فرما دین گے میرے آمن دا مقصد پورا ہے علی کا ذکر بات ذہن اچ رکھنا میں انہاں دی موجودگی اچ گل کر رہا ہوں چونکہ موسٹ سینئر اسی انہوں نے پترا دی جاتے ہیں بادشاہ حسین سردار اہل بیت دے دشمنا دی عزت نہ کل اسا کیتی ہے تے نہ اج اسا کرنی ہے جن نے مرضی بل پاس کرا اے سر لے سکدا ہے دشمن حسین دی عزت نہیں ہو سکدی جی توجہ ہے علی کا ذکر جہاں میں جہاں پہ ہوتا ہے کرم خدا کا وہاں سے وہاں پہ ہوتا ہے فلاں نے مانا علی کو فلاں نے چھوڑا ہے یہ آدمی پہ نہیں اس کی ماں پہ ہوتا ہے لاہور بولے باقی یعنی مرضی ہے زندہ باد نہایت شکریہ ہے تو چاوے حیدری مہربانی ہے اچھا چار مصرے تسی اٹھ دے نا تے میں شاید نہ پڑھدا سلفی ملون آیا تے او دو میں ایو گلاں ہویاں تے ایو مصرے پڑھنے پئے کسے آلے محمد دی شان وچ گستاخی کیتی تے پھر مصرے پڑھنے پئے کوئی ماتم دے مقابلے چایا تے پھر مصرے پڑھنے پئے کہ کمینے لوگوں کی گردن میں ڈالنے کے لیے ابھی بچے ہوئے لعنت کے ہار باقی ہیں اور ہمارا ان سے کبھی فیصلہ نہیں ہوگا یزید مر گیا کچھ رشتہ دار باقی ہیں آباد رہو بس رہو وہ بلندی ہے علی جہاں کوئی جا نہیں سکتا بے شک وہ بلندی ہے علی جہاں کوئی جا نہیں سکتا ہر کسی کے ظرف میں علی سما نہیں سکتا جس علی کو جانتے ہیں خدا اور اس کا رسول منافقوں کی سمجھ میں وہ علی آ نہیں سکتا کنہ امام نعرہ حیدری بس سے لمبی چھوٹی گفتگو نہیں بھائی جان قبلہ موجود ہیں میں انتظار نہیں کر رہا لفظ ایک استعمال ہو رہے جی ٹھہن کیڑا جی وہ پڑھیے جی خطبہ بھی سنائیے جی اچھا چلو ایک سلوات پڑھو با جماعت بلند آواز کا لو جی ایک کلام اپنی مرضی نال تلاوت کر دیں پھر جس طرح تھوڑا حکم ہے اس طرح تعمیل کر دیں بڑی جلدی تھے نال چونکہ بھجن بھی موجود ہے انتظار نہیں توجہ ہے ایک لفظ استعمال ہو رہے جی ٹھہن کی لفظ استعمال ہو رہے ٹھہن یعنی ڈگن با اے میری نثر قصیدے دی ٹھہن یعنی ڈگن اے لفظ ہی نہیں رکھو تو میں مطلع عرض کرنا سائیں جی سارے ہاتھی مرضی ہے او لا دارانو ہے دردا ازادارانو ہے دردا سہارا تین دے زندگی در آو جاوے نہایت شکریہ ادا داران ہے در
اتر لے لیر دیدا اے ملار علی والے آنا مہربانی آن زندگی دراز ہو جاوے زندگی دراز ہو جاوے ذہن نصیب نہایت واجب الاحترام جی لگ دفعہ لگ دفعہ ذہن نصیب میرے نہایت محترم مامو جان مالک صحت والی لمبی زندگی دے گور صاحب اللہ بادشاہ اللہ جی ہمیشہ آباد رکھن واسف بھائی مالک سلامت رکھن جی حکم دی تعمیل وچ مصرا پھر تلاوت کریے سائیں آباد رہو جی آزادارا نو حیدر دا سہارا سہارا ٹھہن دیندا نہیں اینو ہتھ جوڑ در در تے اے ترلے لین اے جیڈی وی حبس اے جیڈی وی گرمی اے اگر ذکر علی دی ٹھنڈک محسوس کرو تے منکر دے ویڑے جاوے میری عزت شہرت واسطے نہیں بولنا اپنی قبر واسطے بولنا بادشاہ حسین سردار دا آزادار ماتمی مردا نہیں پورے پنڈاں وچو ہلکے دا ماتمی تلاش کراں گا بادشاہ حسین سردار دا ماتمی مردہ نے منتقل ہوندا ہے اے جہان چھوڑیا اگلے جہان منتقل ہو گئے ویکھاں گا کتنی توجہ چ بیٹھے ہو ماتمی منتقل ہویا قبر چ اتاریا قبر چ آ کے فرشتیاں تو پہلے امیر المومنین جنہیں یقین ہے جو قبر چلی آ ہے وہ تو بولے باقی جڑا کسی انتظار ہے چھے انہی مردی دی بات ہے فرشتیاں تو پہلے امیر المومنین فرشتے ہتھ نپ کے مولا اے نوکر ایڈا عزیز ہے اے ماتمی ایڈا پیارا ہے جن دل میں چلی رستہ جو بے صاف چالی علی کرے گا اے نوکر ایڈا عزیز ہے اے ماتمی ایڈا پیارا ہے اے نوکر ایڈا عزیز ہے جو ساڈے تو پہلے اے دی قبر ہے تسی موجود ہو سڈے کبھی نہ ویکھنا میں نہ ویکھنا اے نوکر ایڈا عزیز ہے جو ساڈے تو پہلے اے دی قبر ہے تسی موجود ہو علی امیر المومنین فرمایا او تم دسا تواڈے تو پہلے میں اے دی قبر وچ کیوں نہ آواں اے نے میری ولایت نو کتھن گھریا چ نہیں چھتے منت کرن تے میں آیا ہی نہیں مہربانی آ سارے مائی نہایت شکریہ نہایت شکریہ نہایت شکریہ آباد رہو جی بس رہو آباد رہو سادات دے ویڑے آباد رہن بس رہو زندگی دراز ہو جاوے لو جی نظر اللہ نیاز حسین نتیجہ سننا سہارا ٹھہن دیندا نہیں ترلے لین دیندا نہیں سہارا ٹھہن دیندا نہیں ترلے لین دیندا نہیں شیر شناس بندہ میرے حق اندر بھائی اودے کی ویکھی یار زندگی دراز ہو جاوے جدوں میں شیر پڑھ لگنا وانی کر تیری مہربانی ہے تھوڑی جی توجہ میرے پاس رکھنا میں تشریح نہیں کرتا آخری حلالی تے توجہ دا طالبہ کافیہ دینے چ رکھنا سہارا ٹھہن دیندا نہیں ترلی لین دیندا نہیں مولا ساڈے تو پہلے دی قبر وچ تسی موجود ہو علی فرمایا او دسا تھوڑے تو پہلے دی قبر وچ میں کیوں نہ آواں اے نے میری ولایت نو کتھن گھڑیا اچ نہیں چھڈیا قبر وچ اپنے نوکر نو نکلیا رہن دینا زندہ باد علی والے زندہ باد ماتمی نہایت شکریہ نہایت شکریہ بس رہو بس رہو بی بی پاک تو سلامت رکھن آباد رہو جی آباد رہو جی تمہاری مرضی ہے کہ مانو یا نہ مانو حیدر کو حدیث ہے کہ جدر ہے علی ادھر حق ہے علی کا سامنا ایک روز قبر میں ہوگا اسی لیے تو کہتے ہیں کہ موت برحق ہے کلے امام نعرہ ہے علی نیا
نہایت شکریہ نہایت واللہ میں اس تو جلدی نہیں کر سکتا میرے بھائی جان موجود ہیں میں انتظار نہیں کرا ہونا بڑی جلدی دے نال بات ہدیہ کر رہے ہیں سید سردار موجود نے اور سادات دے قدمہ تے ہاتھ لا کے میں شیر پڑھ لگا اور بھٹا چوک لاہور گرد و نواح دے آزادار میں میزبان دی حیثیت نال کھڑا اور آج دی مجلس وچ میں شیر تحفہ دے کے جا رہا دیواراں چو علی علی دی صدا وے جے گل میں سمجھا سکیا زمین نال ویڑنا ہن تے سوشل میڈیا دا دور ہے کوئی شے تہاڈے کول لکھی ہوئی نہیں ملک وچ میرے حصے دی خیرات ہے انہاں مصریاں تے پتہ نہیں علی والے کتنی واہ واہ کتنی دعا کریں گے تے پھر حق ادا ہوئے گا بادشاہ لادی تو کسے دا موت آئے ذہن نصیب میرا پتر شیر پھر پڑھ بے شک بے شک بے شک بے شک بے شک مخدومہ حسین دی خیرات ہے ساری اوقات بسات نہیں مالک سایہ سلامت رکھن اور میرے واسطے میڈل تو کام نہیں بادشاہ لادی سایہ سلامت رکھن حکم دی تعمیل اچ مصرا پھر تلاوت کر رہے ہیں مالک ساڈے تو پہلے دی قبر ہے تسی موجود ہو ایڈا قیمتی ہے بادشاہ فرمایا تندرسا تیرے تو پہلے دی قبر اچ کیوں نہ آواں اینے میری بلائے دن کتھن گھڑیا چنے چھڑیا قبر وچ اپنے نوکر نو مکنے آرین دے لالی ہائے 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 شکریہ آباد رہو جی نوکری کر دیا نوکری کر دیا نوکری کر دیا جلدی جی جلدی آباد رہو جی آباد رہو بادشاہ لادی تو سلامت رکھا میرے حصے دی خیرات میں مل گئی لیکن ایک ہوں یہ بے ساختہ دا مخدومہ سین گواہ نے لاہور والے نو پتہ لگے شیر دے بعد جو علی والے بادشاہ امیر المومنین نے فضائل سن کے بولن ملک وچ قبلہ بھی عزاداری کر دیں تو تسی بھی ملک دی عزاداری ویکھی ہے بلکہ لاہور وچ ڈھیر سارے عزادار میں ویکھ چکے ہاں جڑے زبان تو بول نہیں سکتے گونگے ہوندے ذاکر فضائل دی بات کرے سجے کھبے وے دیو یار آون جاون بند کرنا نظر اللہ نے حسین بھائی جان میں نے ویکھنا نظر اللہ نے حسین ایک عزادار ایسا ہوندا جڑا زبان تو بول نہیں سکدا ذاکر فضائل دی بات کرے قصیدے دا شعر پڑھے تے او گونگا اٹھ کے کھلو جاندا تے اشارہ کردا مجمع المو کر کے تے بندے اگو آدن یا علی ساڑھے کلو خصوصی دعا چاہیے دی بندے اگوا دن یا علی میں نے ویکھنا غور کرنا نظر اللہ نے تو حسین میں چاہنا بھی جلدی بات تھوڑے تک پہنچ جائے ماحول کی بند ہے زمین نال ویلڈ ہوئی ماحول کی بند ہے میرے مالک بات جان دے سہارا پہن دینا نہیں تگلی لین دینا نہیں کلیاں رہن دینا نہیں وہ گونگا بول نہیں سکتا لیکن اٹھ کے اشارہ کر دے تے تسی یاد ہو یا لیے اصل حقیقت کی ہے اے جڑا اکدا میرے تے کھلیا بیان کر کے گل کڑی آکھ رہا علی دے نام تے ہنسے میں گونگے بول دے ویکھے اس بندے حق رکھیا ہے جڑا سر ہلا گیا نہ نہ نتیجے تے منظر ہو رو سی نتیجے تے منظر ہو رو سی مہربانیاں اپنی دعا دا اثر ویکھنا میرا سردار سید سردار اپنی دعا دا اثر ویکھنا شمسی سرداراں دی مور ویکھنا تشریح نہیں کردا آخری حلالی تے توجہ دا طالبا تے میں گل کڑی آکھ رہا علی دے نام دے ہنسے میں گونگے بول دے ویکھے زباں ہووے یا نہ ہووے لہو چپ بین دے زندگی دراز وسے رہو خدا بندے خدائی میں بشر ایسے بھی
مالک سلامت رکھن جی زبان ہوئے یا نہ ہوئے لہو چپ بین ایڈا قد نہیں اتنی اوقات نہیں چچی یاسین جی ملک صاحب ایڈا قد نہیں اتنی اوقات نہیں جتنی مخدومہ سین خیرات نوازی ہے اور جتنی فضیلہ جو سن فرمائی ہے لیکن میں بھائی جان دے منہ ایک جملہ سنائی نظم تلاوت کر دیں ہم آکھے بھی میں جو یہ شعر ہینڈ تے رکھے ہیں تو یقیناً نے دچ کچھ نہ کچھ ایسا ہے بھئی میں آخر تے پڑھنا چاہتا تے بابا شکر محسن سرکار او فرمین دے دے بھی شاءاللہ کسی دا آخیر پیدا نہ ہو بھئی لو جی میں شیر پڑھ لگا تشریح نہیں کردا ایسے ماحولے چ ایسے زیرک لوگا اچ مخلص سوداداراں چ تشریح بندی نہیں سہارا ٹہن دیندا نہیں ترلے لین دیندا نہیں کلیاں رہن دیندا نہیں لہو چپ بہن دیندا نہیں میں حد مقرر نہیں کر لگا میری اوقات میں ساتھ نہیں لیکن اپنے عقل شعور دے مطابق جو میں نے سمجھ آئی ہے میری ذاکری اچ علی اکبر بادشاہ دے حوالے نال اس تو قیمتی شعر آئے ہی نہیں جی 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 ماحول کی بندا ہے میرے مالک جان دے بسم اللہ کراں جی مالک سلامت رکھن بڑی روحانیت ہے بی بی پاک تانوں اجر عظیم عطا فرماوے یقینا نوکری قبول ہے تواڈے پتراں دی زندگی دراز ہوے بھراواں دی زندگی دراز ہو جاوے اور بھٹی صاحباں دی مالک زندگی دراز فرماوے مالک تانوں آباد رکھن جی جتنے آئے بیٹھے ہو جھولی پھیلاؤ علی اکبر بادشاہ دی نلین دا صدقہ کائنات نالوں قیمتی بات ہدیہ کر کے جا رہے ہیں مولا گواہ نے ضروری نہیں بھی میں ممبر تے کو 2-3 کلومیٹر سفر کراں تے پھر تسی بولو جی بزرگاں دی سانو وڈیاں دی تربیت وی جتھے بزرگ ہون اوتھے اچھلی دا نہیں ہاں اچھل کے نہیں آ بات دا حق ادا انج کرنا جویں میں بات کرن لگا آخری حلالی تے توجہ دا طالبہ پھر کافی ہے سن لینا میں علی اکبر بادشاہ دی عظمت دا مصرع پڑھن لگا سہارا ٹھہن دیندا نہیں ترلے لین دیندا نہیں کلیاں رہن دیندا نہیں لہو چپ بہن دیندا نہیں کون علی اکبر بادشاہ علی اکبر دے ماتمی سر چھو تے میں گل کڑی آکھ رہا اذان وچ پئے آدی صدا اللہ اکبر دی اذان وچ پئے بٹا چوک والے بی بی دا واسطہ مصرع سننا خدا اپنی تے اکبر دی جدائی پین دے بی بی پاک بس رکھے حکم سرداراں دی طرفوں ایک قصیدہ میں واللہ میں اسے تے چھوڑ دا مصائب پڑھ دا لیکن سید سردار ان گجرات تو تشریف لے انہاں فرمایا بھی گجرات تو ساں ایک قصیدہ پڑھے 17 محرم غالباً باو جی سرکار کول میں جی میں نوکر ہاں میں ویکھو تلاوت کرن لگا جی میں نوکر ہاں جی میں میری مجال جی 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 ضرور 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 ہاں جی جی اچھا جی اچھا جی نوکر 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 بسم اللہ جی زمین کربلا تے حسین سردار دا پہلا قدم میں نے انہاں حکم کر دیتا ہے تو میرا دل بھی میں ایک شعر ہدیہ کر دیا اچھا جی اچھا جی حسین سردار دا زمین کربلا تے پہلا قدم زمین کربلا آکھیا مولا میں بنجر ہاں میں ڈراکلی ہاں میں نے تو وہ آباد نہیں کر سکیا جس کعبہ بنایا
ساتھ دینا ساتھ دینا میں نے وہ آباد نہیں کر سکیا جس کا میں بنا ہے میں بنجر ہاں کریمی ویکھنا میں بنجر ہاں میں ڈراپری زمین ہاں بادشاہ فرمایا یاد رکھی ایڈی تو بنجر نہیں جیڑا میں کر رہی ہوں ایڈی تو بنجر نہیں جیڑا میں بولو آزادار سارے ایڈی تو بنجر نہیں جیڑا میں کریم ہاں بادشاہ فرمایا میں سجان میں بتول دا پتر زمین آکھیا پھر مولا میری ایک التجا ہے میری ایک حسرت ہے میری التجا ہے میری حسرت ہے حسین سردار فرمایا کیڑی التجا کیڑی حسرت زمین جیڑی گل کیتی ہے سناواں جی سارے دی مرضی ہے محور میری امید کے قسمت سنوار دے سوار دے محور میری امید کے قسمت سوار دے ہاں اپنے قدم کے نور سے جنگل مالک تمہیں سلامت رکھن جی بس سے رہو جی لکھ دفعہ لکھ دفعہ لکھ دفعہ اس سے بعد مصیبت کا جملہ پڑھتے ہیں مالک آباد رکھن جی سید سرداراں دا حکم و فرما رہے ہیں پھر تلاوت کرو حسین سردار دے پاس لے کے زمین پہ یادی ہے مولا محور میری امید کے قسمت سوار دے قدم کے نور سے اچھا جی میں لکھ دفعہ کھا زمین پہ یادی یہ محور میری امید کے قسمت سوار دے محور میری امید کے قسمت سوار دے اپنے قدم کے نور سے جنگل نکھار دے مہربانیاں اس روحانیت نو میرا سلام وسے رہنا دادار نہایت شکریہ نہایت شکریہ وسے رہو اس روحانیت نو سلام آباد رہو جی زندگی دراز ہو جاوے لو جی بڑی خوبصورت بات بادشاہ حسین سردار دی کریمی ذہن وچ رکھنا تشریح نہیں زمین آدی ہے میں بنجر ہاں میں ڈراکلیاں میں نبی رسول پیغمبر آباد نہیں کر سکے زمین آدی ہے میری ایک حسرت ہے حسین فرمایا کیڑی حسرت ہے زمین پہ یادی ہے میں مانتی ہوں کہ میری بنجر مہربانیاں نتیجہ سننا قسمت سنوار دے جنگل نکھار دے کافی ہے تے غور رکھنا زمین آدی ہے مولا میں جانتی ہوں کہ میری بنجر زمین ہے لیکن رش کے بہار دے آباد ہو میں جاؤں
اكبر ما
مسلے تے تڑپے نا بی بی آدی جا مانگ دے مانگ میں حاجرہ نہیں ہم شجال رسول اللہ دا بی بی آدی تو موت بوات کے کیا مانگ سے آدم آنے حاصلہ کربلا اے بابا ناگلا وین برداشت بی بی آدی تو موت تو بعد کے کیا مگ سے آزما نہیں حاصلہ انا اگلا وین برداشت نہیں کرنا جدے اپنے گھر کھیے یا بہنے بی بی آدی زینب کلثوم دیا سنگم دے وچ لنگ وقت ویسی لیلا دا بی بی آدی اکبر مینوں سوچ کے دس میں کیا لکھنا ہے جے آوے خط سغرا جڑی آدی نہ سر پاوے مینوں ضرور بلاوے جڑی آدی شادی تے میرا رو طویل مضمون ہے اگلا وین نہ پڑھاؤ اگلا وین نہ پڑھاؤ اچھا چلو میں چار یا پانچ منٹ دی گزارش کیتی ہے رتن صاحب کی ولا سجے جھڑ پھوندن کیویں لکھ بے جھڑ پھوندن چچا سائیں ایک فقیر ہے جڑا سر اچ کا سمار کے آ گئے ہائے جوان ہائے جوان ہائے جوان سیدا دے تو وی کوئی جوان بنائی بیٹھا ہے اد میرا نہ جن ہا بڑا سونا سیدا دے اللہ دے نال تے نشانیاں ملا ایک نو میں ودا گلے دا اس کو جلدی نہیں کر سکدا اللہ دے نال تے نشانیاں ملا فقیر دے سماد گھوڑے دا سوار سیدا دے آ کرایا اے تیری ہائے تو قربان جا واسو سبڑا ماتم کر رہے جو میں سمجھا سکیا سیدا دے آ کرایا اے کوئی بئی نشانیاں دے بلا بلا نہیں پا گیا لاہور والے مینوں ممبر دی قسم اے غلامی رنگ دی پگ دا نام آیا اے آسمان والے پاس کیا گئے میرا اللہ میں تو سفید بنائی اللہ میں اللہ جانے مسلمان غلامی مرحبا مرحبا حسر نال چلو بزرگا دے رنگ دا اکو وین کرنا ہے جن کان نہ گل شروع کیتی ہے نوکرا جائی علی دی تھوڑے تے راضی ہویا سیدا دے کوئی بئی نشانی ذاکر دا کام ہے منظر بناونا ہے روحانیت آنے جملے میں کائنات قربان کر دے ماں بینا دے پردے قربان کر اپنے ساتھ مقالو آئے غربت طلب ہے نہ سنا ماں سیدہ دے کوئی بئی نشانی فقیرہ دے سوڑا بڑا تڑے پتران دے زندگی ہوئے جنہ دی بے ساتھ کا آئے نہیں کر گئی ہے آدھے سونا بڑا سیدہ دے کی میں پتہ لگ گئی ہے آدھے جوان جاگ ودا لڑ دے یا جاگ لڑ دے جاں بے ہاتھ نقابت ہی آیا آدھے میں سوچیا جدہ ہاتھ در سونے اللہ جانے آپ کے در سونے ہوتی اس کو جلدی میں نہیں کر سکتا سیدہ دے جلدی در ساوت کے آیا آدھے میں گھوڑے دے گھوڑ گیا آدھے میں جا کے جوان ہوا کہ اللہ دے نات میں نو اپنے چہرے بھی زیارت کرا سیدہ دے وقت کے ہویا آدھے کیا دا سا وقت یہ دے سخی پہ ہو دا پتا رہیا چہرے تو نکا بتا گیا دے راج راج ویک میرے ویک خنانی مدین اب آزا دے راج
ਸੇ ਭਾਈ ਵਧਾ ਕੇ ਅਗਰ ਜਿੰਨਾ ਮਿਲਣਾ